بارڈر ہما ٹائم ہم مافیا دست بیتا و مرچی ہم مافیا دست ہیں۔ باقی غریب طبقات مردم آ تو معلوم ہے کہ آ ہر وقت، ہر پورما ہر وقت پشتا دیگ بیتا اور آستے مزید ہم پشتا دیگ بیگا ہیں۔ چونکہ مئے معاملات بیتگا، مندے معاملات ہم سک دیر چے مند نہ اشکے۔ باقی پورے مکران سطح تک، مثال کے طور پر مکران چے ہٹ کے مثالے ہوشاپ، آواران، جاؤ و بیلہ مردم ہم درو میں کاروبار کنگا ہیں۔ مکران جیونی بھی شہر یا پنجگور بھی یا استے عبدوی بارڈر بھی۔ آیانی استے تو اے چیزا و سرپدے کہ بچا دگہ ذرائع معاش ادانی نہ استے، صنعتی زونی استے، نہ استے ایگریکلچری استے، مئے استے ذرائع معاش ہمیں بارڈر ہیں۔ غریبی روتے استے، اگا 5000، 10000 کلدار کاری، وتی چوکانی استے لاپا بند کا۔ چونکہ زکی روچا کہ ما شتے استے ڈپٹی کمشنر استے ملاقات کو، و مئے علاقے استے ما معتبرینانی سربراہی چہ درو علاقے استے ذمہ داری مردم بیتگا، معتبرین مردم بیتگا، من دیر ہیں۔ آن ریکویسٹ کتگا کہ استے ڈی سی صاحب چا کہ اتکا 2 ماہ 3 ماہ بیگ ہیں کہ مئے استے نام چہ نوبت لسٹ کشگ بیگ ہیں۔ نی چیزی نام خیر ایف سی ٹائم کشگ بیتا، چیزی استے ضلع انتظامیہ نیمگا چہ کشگ بیتا۔ ہمیں سنگتاں جار جتا 3 ماہ بیگ ہیں کہ علی الاعلان آیاں استے کتا کہ بابا مارا ہم کوپگ بے استے مئے مسئلہ حل کنے۔ حالانکہ اودا علاقے استے معتبرین استاں، بلکہ سماجی استے تنظیم استے، سول سوسائٹی بھی مختلف استے طبقہ فکر استے مردم استاں۔ یکی استے اے یقین دیانی نہ کتا کہ واقعی ما شمئے مسئلہ استے بریں ڈپٹی کمشنر صاحب کرا یا استے اعلیٰ حکام اپیل کریں کہ استے شمئے معاملات استے، شمئے معاملات ما حل کنیں۔ ما ہما ٹائم شاں گوشتا، مثال کے طور پر ما وتی اسٹیٹمنٹ ہم جاری کتا سوشل میڈیا چے سنگتانی حوالے چے کہ بالکل ما شمئے گوما ہوراں، علاقہ مئے علاقہ ہیں۔ و علاقہ ہما غریب جو استیں حقدار آں، آنی استیں ہما کہ جو استیں حقیقی گاڑی آں، آ بالکل ایف سی ٹائم ہم کشگ بیتگاں، ہما ٹائم چیزی کمیٹی شے داشتگا۔ تو زانے ریارو ہر چیز بیگے کہ وتی مردمان نام استیں آ ان کتگاں، غریب ہما غریب ہیں، آئی گاڑی جینین گاڑی ہے، او علاقہ کاروبار ہم کنگے، آ مروچی آن ٹوکن بہا زیرگا ہیں۔ افسوس گپ ہیں۔ او دومی شے کہ ہمیں معاملات کہ ما زی استیں ڈپٹی کمشنر صاحب کرا ایر کتگا، علاقائی نمائندہ یا یک وائس اسے میسج ذریعہ یا ما خیر آیا علاقے نمائندہ گوشگ نہ لوٹاں، باقی شے کہ آ یک سلیکٹڈ پیراشوٹ اسے نمائندہ کہ مروچی اسے علاقے نمائندگی کنگے، علاقے اسے وتی نمائندہ سمجھی، علاقائی نمائندہ ہما ہیں کہ آئی اسے عوامی مینڈیٹ گوں، علاقے چہ اسے آئی ووٹ زورتا، آئی اسے عوام درد و دکھ سجے معاملاتاں آئی اسے ذمہ داری ہے۔ دومی شے کہ انی ہمے علاقائی نمائندہ، ہمے سلیکٹڈ نمائندہ شو 6 ماہ ہیں تو سلیکٹ بیتگے، آیا کہ تو یک روچے اتکگے علاقے ہمے مردمانی مسئلہ مسائل کلی کچاری ہے یا کہ مردمانی ہمے کہ علاقے محرومی بیتگاں، تو یک روچے اتکا اے معاملانی سر گپ جتا؟ انا۔ ہمے بارڈر استے ہمے سنگتاں 3 ماہ ہیں، حالانکہ آیانی نوک تا لیٹتا، حالانکہ آیاں ہمیچو سوشل میڈیا بہ بی یا مختلف استے چینلاں ہما سنگتانی تھرو ءَ چہ، آہاں مثلاً علی الاعلان جار جتا کہ مئے بارڈر معاملات ہستیں، معاملات خدارا ایشی حل بکنے۔ آیاں حل نہ کتا، ہمے سنگت شتگاں عبدوی بارڈر ءَ، بارڈر بند کتا۔ تو زانے کہ تو علاقے ہستے نمائندہ ئے، تئی ذمہ داری ہستاں، او باقی ہستے دیما بازیں تو معاملات مزید ہستیں گمبھیر باں۔ ہمے مردم کہ ٹوکن مافیا ہستاں، آیاں 200، 300 ٹوکن ہر یکے ہستیں، ہر یک پردیا۔ تو زانے کہ آیانی ہستیں ٹوکن ہما روز ہستیں کہ بند بہ بی، ہم وتی زانے کہ یک ہستیں ما صفائی پیش دے گا یا کہ راہ ہستیں لازم کشا نا۔ تئی علاقے نمائندہ ہما روچا ظاہر بیتا، گندگ بیتا کہ بیائے ما شما مسئلہ حل کنا۔ 3 ماہ ہمے سنگتاں جار جتا کہ مئے معاملات حل بیگا نہ آں۔ گڑا آیا کہ تو پیسرا چیا معاملات حل نہ کو؟ او ہمے سنگت شتگاں بارڈر بند کتا، او آہاں ہم زانتا کہ علاقے ہستے مئے نمائندہ ہستیں، نمائندیانی ہستے نمائندگی ءَ چہ مایوس بیتگاں، بالکل ہستیں۔ آ مایوسی وجہ چہ شتگاں آیاں بارڈر بند کت۔ ہمائی گوشگ مطابق واپس بیتگاں، واتر بیتگاں، بیا ما شما ٹوکناں دوبارہ بحال کناں۔ او ہرچی کہ ہستیں نام لسٹا کشگ بیتا دوبارہ آہاں ما جوائن کنائیناں۔ گڑا تو پیسرا کجا بیتگے؟ او پدا ہم دومی ایشی کہ ما افسوزاں کہ ہمے سنگت شتگاں، بازیں سوشل میڈیا ما وائسا گندگا آیاں کہ پلان واجہ ہستیں ستا کرزی، پلان نمائندہ ستا کرزی، کہ ہمے نمائندہ کہ کابل پتے کتا، ٹھیک ہے؟ غریب ہما جاگہ نشتا، غریب ہستیں گاڑی انگت روگ بیگا نہیں، غریب ہستیں نام لسٹ بلکہ 3 سال کشگ بیتا، آ بیچارے ہما جاگہ نشتا۔ چار میر معتبر یک جاگہ کاں تو بس منا واجہ چار ٹوکن بدے، بس خلاص معاملہ جند کٹی۔ منی واجہ معاملہ اے وڑا نہ کٹی، اے معاملہ روز مرہ ہستیں گیشتر بیاں۔ بچا علاقہ مئے شمئے علاقہ ایں، علاقہ شے کہ مرچی چمن بارڈر تو بر بچار، چمن بارڈر چی کار بیگا نہیں۔ آ یک روچے تو سوشل میڈیا، سوشلی آ علاقے مردم تو گندگا وت متا اڑتگاں دست و گریبانا۔ بہرحال ما اے گپا بارڈرے گا، ما ایشا سیاست ہی سمجھاں۔ ہر یکی سیاست کنگا ایں۔ چار استیں مردم استیں کمیٹی ءَ ہور کنت و گروپ گروپ کنت، مارا چہ براتاں چہ ہمے علاقے وتی مردماں رشتہ داری ءَ چہ ناراض کنائینی۔ لہذا ما اپیل کناں استیں بارڈر کمیٹی ءَ، مختلف استیں طبقہ فکر مردماں، خاص کر استیں او ہما سول سوسائٹیاں، ہما جو استیں نمائندیاں، ما درستاں گوں اپیل کناں، خدا را ایشا سیاست مہ سمجھے۔ اے گریب استیں ہر وقت لگتمال بیتا و انگت تک استیں پشتا دور دیگ و لگتمال بیگ ایں۔ اگہ شمے دستا بیت کت کن، اگہ مثال کے طور پر شما استیں اسمبلیاں توکا اے و شما استیں وفاقی استیں پارٹیاں گوں تعلق دارے، باید ایں کہ اے معاملاتا ہما اندازہ بکنے کہ تے عام استیں گریب استیں طبقات آ کاروبار کت بکن، آیاں ریلیف دیگ بہ بی شریں وڑیا کہ آ استیں وتی گزر بسر بکناں۔ اے نہ کہ ما مرچی استیں چار مردم یکجاہ کناں، کمیٹی جوڑ کناں، باندا دگری یکجاہ کناں، کمیٹی جوڑ کناں، پوشی منی واجہ انچو کمیٹی والا اے مسئلہ حل نہ۔ مزید استیں مسئلہ گمبھیر بی، مزید اے مسئلہ، اے معاملات استیں پشتا رواں او غریب استیں لاپ مزید استیں لگت جنگ بی۔ انی اے نہ کہ 6 ماہ کہ اے واجہ استیں سلیکٹ بیتا یا جو استیں آ وت استیں علاقے نمائندہ سمجھی۔ باقی مئے معاملاتاں سک دیر ایں، 25 سے 30 سال ایں۔ و ما ہر وقت ہما محرومی استیں شکار ایں۔ چونکہ مرچی 6 ماہ ایں، و اے واجہ استیں وفاقی استیں فیڈرل گورنمنٹ ءَ گوں تعلق داری۔ 6 ماہ توکا یک روچے واجہ یک جست بکنے کہ تو مندا اتکگے، مندا سروے کتا، ہمے عوام استیں اجتماعی مسئلہ و مسائل بیتگاں۔ اسکول ءَ واجہ مئے ایجوکیشن نظام بالکل تباہ ایں۔ ایجوکیشن تقریباً 20 سال ءَ چہ پیسر مئے استیں ایس ایس ٹی یک استیں ٹیچرے بیتا، آ ریٹائر بیتا۔ تقریباً من لگ بھگ من زانت نہ کناں، چیک نہ کتگاں، 10، 12 استیں ایس ایس ٹی، جے وی، جے ٹی درو ہالیگاں پوسٹ بالکل۔ و باقی ایس ایس ٹی ٹیچر نے۔ مئے جو استیں اسکول ءِ جو انی کہ ہائی اسکول، ہائی سیکنڈری کنگ بیتا، و آئی استیں پرائمری استیں برابر استیں درجہ تعلیم نے۔ و مئے خاص کر ما پرائمری اسکول آ وت بالکل بند ایں، ڈیمیج ایں، آہانی لہتے جاگہ پرشتگاں، آہانی نقش و نشان ہم نیستاں۔ و پرائمری اسکول خاص کر بند ایں، مند ءِ توکا یکے ہم بالکل نے۔ و مئے گونڈوانی تعلیم انچو پشتا شتا، انچو پشتا شتا، حالانکہ مند سرحدی علاقہ اے۔ و باقی سرحدی علاقہ تعلق داری باقی ایش کہ ما ہر حوالہ چہ آر ایچ سی بچارے، آر ایچ سی ہاسپٹل ءَ ایم بی بی ایس ڈاکٹر بجائے استیں نرسنگ اسٹاف آ بیچارگ وت نزان استیں، ما استیں کجام انجیکشن ءَ کجا یوز بکناں۔ بہرحال مردم مجبور آں، لاچار آں، مجبور آں کہ اے وجہ کہ دگہ استیں وسائل نے، 10 بجہ کایاں، 12 بجہ استیں۔ اچھا، اسٹاف جند نے، دومی گپ اش کہ ہما مشینری سسٹم وغیرہ آوڑیں چیز استیں بالکل ہچ نے۔ او کسی ءَ گنجائش بی، آ تربت ءَ رو، 3، 4 گھنٹہ سفر کن، تربت روڈ ءَ تو حالا و سرپد ئے۔ 100 کلومیٹر ایں، 120 کلومیٹر واجہ 4 گھنٹہ سفر است، تے مردم کہ رو پدا 4 گھنٹہ واپس بیت۔ آ چیچو کرایہ دنت، غریبی مردم، باز مردم افورڈ کت ہم نہ کن، اودا سر ہم نہ بی، آ ہمودا است۔ ہما مثال کہ تو مریضی حالتا یا آ اللہ آئیے، یا چہ وڑ بی، چہ طریقہ بی، بہرحال ہچ مئے مثال کے طور پر نمائندہ اے حوالہ چہ بالکل علاقہ بالکل ہاں نادلگوش کتا و علاقہ اے معاملاتاں بالکل ہچ وڑا زیرگا نہ ہاں۔ قصوروار علاقے نمائندہ آں۔ تقریباً 2008 ءَ چہ انسرجنسی بیتا، حالات خراب بیتگاں۔ آ مردم لوگانی توکا علاقہ مردم محصور بیتگاں، آ استیں مردماں لاش چست کتا، حالات خراب بیتگاں، بینک استیں مردم شتگاں، وتی خوشی بینک والا استیں بل نہ زرتگاں، بجلی بل جمع کنگ نہ بیتگاں۔ و باقی شے کہ اے واجہ ریڈنگ انچو جنان کتا، بچا یک غریب طبقہ مردمے، آئی یک بلپے استیں، یک پنکھائے، آئی استیں بل استیں، مرچی تو بجلی بل استیں منی کرا۔ و باقی شے کہ 20 لکھ جتا، و آئی چہ کمو ڈڑ ترکینے بیتا، 30 لکھ، 40 لکھ، بچا اے نظام کیا چہ خراب بیتا، مئے نمائندہ چہ خراب بیتا۔ و آ دوران انسرجنسی بیتا، دومی شے کہ مرچی اے نظام چہ مند ہر وقتا مردم استیں، آئی غلط پیش کنا کہ مند مردم استیں بجلی بل نہ دیا۔ انی گوادر مکران سطح بچار پنجگور یا تربت ہیں تو وت گوادر چہ تعلق دارے، او بجلی استیں چہ وڑا ریکوری بیگیں۔ ما اے گپ ما ترا واضح ثبوت گوشاں، 20% استیں ریکوری بجلی بل بیگانے۔ حالانکہ مند مردم ہر وقت تیار بیتگاں او مزید ہم تیار ہیں بچا۔ او ہمے نمائندہ وتا نمائندہ گوشاں، علاقائی نمائندہ کناں، چہ کہ وفاقی استیں پارٹیاں گوں تعلق داراں، انچیں بلے پاس بکناں کہ چہ گزشتہ ہما بجلی جو استیں، مئے استیں ایم پی اے بی یا ایم این اے بی، آ مثالے کہ ہمے اندازہ کہ بکناں کہ ہما عوام کہ گوستگیں جو گزشتہ بل بیتگاں، ناانصافی، ہر کسی سرا ناانصافی بیتا، آ باید معاف کنگ بباں۔ مزید استیں، نوکیں استیں، ریڈنگ کناں، بالکل عوام تیار ہیں۔ و بجلی بل دیگا ہچ مسئلہ نہیں۔ حالانکہ انی ہمے کہ لوڈ شیڈنگ بیتگاں، چونا گوشے کہ ایران بجلی کم۔ نی اللہ عالم بزاں واقعی اودا چہ کم آئے گئے یا چمدا چہ استیں، وت استیں، وتی منمانی وڑا کنگا ہیں۔ حالانکہ مردم لگ بھگ یعنی 30 سے 35 لکھ روپیہ 3، 4 ماہ جمع کنگا ہیں۔ تو برو بچار تمپا بچار یا کیچا بچار یا ایدگہ علاقیاں بچار، او بچہ ہما علاقہ نوگو ایریا پیسرا بیتگاں، پدا ہنی حالت تشی بہتر بیتگاں، نوگو ایریا کجا ہستیں بل دیگا بیتگاں۔ حالانکہ مئے علاقہ سرحدی علاقہ اے، ہر علاقہ تو برو سرحدی علاقہ اے، آ 20 سے 25 کلومیٹر آئی ہستیں فری بجلی دیگ بیگا ایں۔ او مئے مند عوام ہم شاباش ایں کہ مثال اے ہستیں گران پروشی ءَ و اے مہنگائی ءَ ہستیں 30 سے 35 لکھ روپیہ جمع کنگا ایں۔